السلام علیکم دوستو، کیا حال ہن؟ امید کریندوں تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تساں اڄ ساݙا چینل ݙیہدے ٻیٹھو اختر عبرت دے ناں تے۔ اڄ اساں منشا صاحب کوں سݙوائے تھئیں، منشا صاحب the interview گھندے پئے ہیں۔ منشا صاحب کنوں اے پچھسوں کہ پی ٹی I دی حکومت دے بارے تہاݙی کیا رائے ہے؟ کافی سارے لوک ہن جیڑھے پریشان ہن ایں حکومت دے آوݨ نال۔ اڄ انہیں کنوں پچھسوں انہیں دی کیا رائے ہے۔ دوستو، ویڈیو کوں لائک کیتا کرو، کمنٹ وچ ساکوں ݙسیا کرو۔ اسامہ بھائی، گزارش ہے کہ میں سیاسی سوچ نہیں رکھدا، لیکن اے ہک ٻی ڳالھ ہے جو صحافی ہووݨ دی حیثیت نال، کالم نگار ہووݨ دی حیثیت نال، بلاگر ہووݨ دی حیثیت نال میݙی اے کوشش ہوندی ہے کہ میں سیاست تے وی تجزیہ کراں، نال اسٹیبلشمنٹ ہے، بیوروکریسی ہے، ایں کنوں علاوہ اساݙے جیڑھے سماجی حوالے نال جیڑھے معاملات ہن، انہاں تے وی تجزیہ کراں۔ کیوں جو بنیادی طور تے لکھݨ والا یا جیڑھا بنیاد ایویں چا سمجھو صحافی ہے، او ہک معاشرے دی اکھ ہوندے، اوندی نگاہ ہر کہیں تے ہوندی ہے اور ہر برائی کوں، ہر خوبی کوں او بیان کریندے، خوبی کوں اپریشیٹ کریندے اور معاشرے دے اندر جیڑھی برائی پاتی ویندی ہے، او اوندے ختم کرݨ دی کوشش کریندے اور سرکار کوں یا بیوروکریسی کوں یا ایں کنوں علاوہ جیڑھے ݙوجھے قانون نافذ کرݨ والے ادارے ہن، ہک قسم وچ انہیں کوں اپݨے تحریریں دے ذریعے مشاورت ݙیندے۔ تے نال ہی او ہک پبلک دی جیڑھی اوپینین ہوندی ہے، عوام دی جیڑھی رائے ہوندی ہے، اوکوں وی او سٹرانگ کرݨ دی کوشش کریندے کہ کہیں طرح تے لوگ وی اپݨی ڈائریکشن دا صحیح تعین کرن، پازیٹیو مائنڈ نال ہر ڳالھ کوں سوچن۔ تے تہاݙا جیڑھا سوال ہے کہ پی ٹی I the government کامیاب ہے یا نہیں، ݙیکھو، بغیر کہیں ایندے مخالفت دے، بغیر کہیں دی جانبداری دے، میں غیر جانبدار تجزیہ کار دی حیثیت تے اے آہداں جو پی ٹی I دی حکومت تقریباً میرے خیال 2 سال کوں اتے تھی چکے، ایں ٹائم تک عوام کوں مطمئن نہیں کر سڳی۔ اور باقی جیڑھے لوگ محبت کریندن پارٹی نال، او شاید صرف ایموشنل ہن، جذبات دی حد تک۔ ایندے وچ پی ٹی I lovers ہن جیڑھے، او اے نہ سوچن کہ میں انہاں دی پارٹی نال مخلص کائنی یا میں انہاں دے خلاف ہاں، نہیں، چونکہ او ایں ٹائم اقتدار تے ہے، اوندا وی تقدس اپݨی جا، لیکن پبلک دا تقدس، ریاست دا تقدس، او اساݙے کیتے انتہائی ضروری ہے۔ نال اساں قانون نافذ کرݨ والے اداریں دے وچ وی اصلاحات گھن آؤں تاکہ او اپݨا کم صحیح طرح تے کر سڳن، ناانصافی نہ تھی سڳے۔ تاں ݙیکھو، پچھلے جیڑھے ادوار ہن، تساں اتھاں ݙٹھا ہوسی کہ انہاں دے وچ ترقیاتی پروجیکٹ ہن پئے، ترقیاتی کم تھیندے پئے ہن۔ عمران خان دی حکومت وچ میں تاں نہیں ݙٹھا کہ ترقیاتی کم تھیندے پئے ہوون۔ ہاں، اکا دکا کم ضرور ہن، کتھائیں کم ݙس ویندن، لیکن مجموعی طور تے اوور آل اے کم، اساں انہیں کمیں تے مطمئن کینسے۔ جہاں تک اسامہ، اے ݙٹھا ونڄے جو مستقبل دے وچ اے حکومت، چونکہ تساں سوال ہک کیتے اور جامع سوال ہے، اے میݙے تے منحصر ہے کہ میں اوں سوال کوں کیڑھی حد تک گھن وینداں۔ اساں اے ݙیکھدے ہیں کہ مستقبل دے وچ پی ٹی I دی حکومت کیڑھی حد تک کامیاب تھی سڳدی ہے۔ P T I the government کوں اگر اساں مزید اینالائز کروں تاں او ایویں لڳدے کہ شاید مستقبل دے وچ وی کامیاب نہ تھیسی۔ ایں ٹائم تک انہاں دی ایہا کوشش ہے، بلکہ پبلک دے وچ ایہا رائے قائم کھڑا کریندن کہ اساں احتساب پئے کریندے ہیں۔ احتساب کہیں دا ہے؟ احتساب صرف نواز شریف، شہباز شریف دا یا زرداری دا ہے۔ ݙیکھو، احتساب دا عمل جیلے آ ونڄے نا، اوندے ویلے ملک دے اندر ہر بے ایمان دے خلاف گھیرا تنگ ہووݨا چاہیدا ہے، ہر کرپٹ دے خلاف گھیرا تنگ ہووݨا چاہیدا ہے، نہ کہ فوکس کیتا ونڄے چند اپوزیشن دے جیڑھے لیڈرز ہن۔ اے نہیں کہ میں انہاں کوں کریٹیسائز پیا کرنا۔ یقیناً جیڑھے برے لوگ ہن، کرپٹ لوگ ہن، انہاں دے خلاف کارروائی ہووے، گو کہ اپوزیشن لیڈر we ہوون یا برسر اقتدار طبقے وی ہوون، انہاں دے خلاف وی کارروائی ہووݨی چاہیدی ہے۔ میں کارروائی دے خلاف کائنی۔ ہݨ جہانگیر ترین کوں ݙیکھو، ان دے خلاف شوگر دے حوالے نال کارروائیاں تھین، لیکن اوکوں ہک محفوظ رستہ ݙے ݙتا ڳئے، او ایں ٹائم لندن وچ ٻیٹھے۔ حالانکہ اوندا ناں ای سی ایل اچ ہو ڳیا، او ملک اچ رہے ہا، جب تک کہ سزا جزا دی ڳالھ نہ تھیندی ہئی، جب تک کہ کورٹ کوئی فیصلہ نہ ݙیندی ہئی، او ٻاہر نہ ونڄے ہا۔ خیر، حکومت دے اپݨے معاملات، یعنی کہ مستقبل دے وچ وی اے حکومت میکوں کامیاب تھیندی نہیں نظردی، بغیر ایندے جو میں ہک اے نہ سمجھاں کہ میں کہیں دی سائیڈ پیا گھندا، نہیں، میں آپ وی اپوزیشن دا مخالف ہاں۔ انہیں کیا کیتا اپݨے دور دے وچ، انہیں تعلیم دے حوالے نال کیا کیتا، لیکن نسبتاً اوں ویلے بڑی سختی ہئی، سخت نال کم کر سڳدے ہن، اداریں تے گرفت ہئی، اداریں کوں ݙو نمبر طریقے تے کم نہ ہن کراݨے دے۔ اور بذات خود وی بادشاہ وقت یا وزیر اعظم ہوندا یا سی ایم ہوندا، او اوں ٹائم فوری طور تے کہیں الیگل حرکت جیڑھی وی ہوندی ہے ملک دے اندر، اوندے اتے نوٹس گھن گھندے ہن، اوندے اتے کاروائیاں کریندے ہن۔ تے ہݨ او سرگرمیاں کائنی، او سرگرمیاں کافی گھٹ ہن، جیندی وجہ کنوں اساں مایوس وی ہیں۔ جتھاں ݙیکھو زیادتی تھیندی ہے، یا ایں کنوں علاوہ کوئی دہشت گردانہ اٹیکس تھیندن کہیں جا تے، خاص اساں نوٹس کائنی سے پئے ݙیندے گورنمنٹ دا۔ ایہا گورنمنٹ دی سستی ہے کہ کافی سارے جیڑھے اساݙے ادارے ہن، ادارے تے کوئی انہاں دی گرفت کائنی، جبکہ ہک چھوٹا جیہاں ہک آفیسر جو ہے نا، او اے آہدے کہ میں کہیں دی حقیقت دی ڳالھ نہ منیساں، میں تمام تر جیویں اوسی کریساں، چاہے کوئی تفتیش کوں ونڄاوݨے، تفتیش کوں خراب کرݨے، ایں کنوں علاوہ ہک پٹواری دی نوبت تک وی او اپݨے مکمل طور تے آزاد تھی چکے کہیں طرح دے اثر رسوخ کنوں۔ میں نہیں چاہندا کہ سیاسی اثر رسوخ ہووے، لیکن ایم این اے یا ایم پی اے کوں اساں جیلے ووٹ ݙیندے ہیں، ووٹ ݙیوݨ دا مقصد کیا ہوندے کہ اساݙے تمام تر جائز کم کرے۔ فرض کیتا ہک بیوروکریٹ ہے، اساݙے کم نہیں پیا کریندا، ہک سرکاری ملازم ہے، اساݙے کم نہیں پیا کریندا، جائز کم، تے او جد اساں اپݨے M N A, M P اے کوں آکھسوں، تے ول او M N A, M P اے ہن کیوں؟ یا صرف ووٹ گھنݨ کیتے ہن؟ انہاں دا وی اثر ہووݨا چاہیدا ہے۔ علاقائی یا جیڑھا لوکل چیئرمین ہے، اوندا وی مقامی سطح دے تھاݨے تے، مقامی سطح دے پٹوار خانے تے اثر ہووݨا چاہیدا ہے جو اساݙے کم کریسی۔ جتھاں ہک پبلک دا سادہ آدمی، ہک ان پڑھ یا شریف آدمی بیچارہ کم نہیں کروا سڳدا، تو او ظاہر ہے اپݨے چیئرمین کولوں ونڄݨے، اپݨے ممبر کولوں ونڄݨے، اپݨے علاقے دے کہیں صحافی کولوں ونڄݨے کہ یار توں ڄل، میݙے نال صحیح معنی ہیلپ کر۔ تے ول او ویندے، انہاں the help کرویندے۔ تے چونکہ ڳالھ میں مستقبل دی کریندا ٻیٹھا ہامی، میکوں کوئی آثار نہیں ݙسدے۔ ہاں، باقی میں ہک ٻیا، میں ہک شاید تہاݙے ذہن وچ ہوسی سوال کہ ایں گورنمنٹ دی، پاکستان تحریک انصاف دی جیڑھی حکومت ہے، پاکستان the image جیڑھا غیر ملک وچ ہے، اے حکومت غیر ملک وچ پاکستان the image کیا قائم کر رکھ سڳسی یا مطمئن کر سڳسی انٹرنیشنل دنیا کوں کہ پاکستان دے اندر ٻہوں چنڳے کم پئے تھیندن، تے ول اساݙا جیڑھا ناں ہے نا، او ہک چنڳے لفظ نال اتھاں لکھیا ونڄے۔ اصل ہوندے اپݨے ملک دے ترقیاتی کم، اپݨے ملک دے وچ انصاف دی بالادستی، اپݨے ملک دے وچ او تمام تر کم جیندے نال عوام کوں تحفظ ملے، کرمنلز کوں نہ ملے، کالعدم تنظیمیں کوں تحفظ نہ ملے۔ ایں کنوں علاوہ جیڑھے او سینٹیمنٹس ہن پاکستان دے اندر، جیڑھے دنیا دے اندر یا پاکستان دے اندر امن کوں خراب کریندے پئن، انہیں دے اتے مطلب ہے گرفت رکھے پاکستان دی حکومت۔ اوں صورت ونڄ کے اساݙا امیج بحال تھیسی پوری دنیا دے۔ یعنی کہ پی ٹی I کوں چاہیدا ہے کہ پازیٹیو سوچے، پازیٹیو کرے، اوندے بعد ونڄ کے اساݙا غیر ملک دے وچ یا پوری دنیا دے وچ اساݙا ہک صحیح وقار تھیسی۔ باقی اسامہ، ڳالھ ہے کہ میں سمجھدا کہ شاید جیڑھی اڄ دی ویڈیو ہے اتنی کافی ہے، باقی اگر تہاݙے ذہن دے اندر کوئی سوال ہن تاں کر سڳدے ہو۔ ہک سوال میں تہاݙے نال کرݨا چاہندا، عوام کوں ٻہوں ساریاں امیداں ہن پی ٹی I دے نال، پی ٹی I دے انہیں جیڑھے وعدے کیتے ہن عمران خان صاحب، او پورے نہیں تھئے۔ عوام دیاں اے شکایتاں ہن جو او وعدے وغیرہ کݙے ڳئے ہن، ایندے بارے تہاݙی کیا رائے ہے؟ میں چونکہ پی ٹی I the worker نہیں، میں کہیں سیاسی جماعت the worker نہیں، لیکن غیر جانبدار تجزیہ کار ہووݨ دی حیثیت نال عمران خان چونکہ آہدن یو ٹرن گھنݨ دا عادی ہے، اور پی ٹی I دے وچ ایں ٹائم تک کوئی اینجھی ڳالھ کائنی کہ جتھاں تمام تر حکومت دے اراکین ہک ݙوجھے نال متفق تھیندے ہوون۔ لہذا او جیڑھا وی وعدہ کریندے پورا نہیں کر سڳدا۔ ݙوجھے پاسوں جیڑھے لوٹے ٻیٹھن تاں ایندی انہیں لوٹیں تے گرفت کائنی۔ اے صرف اقتدار چاہندا ہا، ایں سوچے کہ میں اقتدار تے آ کے ٻہوں کجھ کریساں، لیکن اوکوں اے پتہ کائنا ہا کہ او لوگ میں گھندا پیاں جیڑھے ݙوجھے پارٹیاں دے بھگوڑے ہن، جیویں انہیں پارٹیاں کوں انہیں ناکام کیتے، اے میکوں وی ناکام کریسن۔ لہذا میں اے سمجھدا کہ عمران خان ایں ٹائم انہیں دے جذبات تے پورا پیا اتردے اور عوام دے جذبات تے پورا نہیں پیا اتردا۔ ہیں ڳالھ توں میں پہلے وی آکھ چکیا کہ ناکام ہے، اے قطعاً ممکن کائنی کہ آئندہ ایں حوالے کامیاب تھیسی۔ ہاں، سٹرگل کرے ہا ٻہوں وݙی، انہیں لوٹیں کوں نہ ملاوے ہا، تب ݙیکھو ہا کہ اے سینسیئر ہا۔ ہݨ میݙے خیال تے ملک قوم دا سینسیئر کائنی۔ باقی اساݙے پاکستان دا وزیر اعظم ہے، اساں انہیں دا یقیناً احترام وی کریندے ہیں اور اے وی چاہندے ہیں کہ اللہ کرے کہیں طرح تے ملک کوں صحیح طرح تے چلاوے اور ملک ترقی کرے۔ جیویں آپ لوگوں دے مقبول ہا، اپݨے چنڳے کمیں دی وجہ کنوں مقبول تھیوے۔ دوستو، اے ہن منشا صاحب دی رائے۔ تساں اپݨی رائے ساکوں ݙسیسو کمنٹ دے وچ، ساکوں ڳالھیں ݙسیسو۔ تساں ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، ویڈیو کوں شیئر کرݨے، لائک کرݨے۔ مہربانی دوستو۔